رڄ رنیے سئیں نانکی نگری سݨے۔ توں بھائی چپ کر ڳئیں۔ میں ہݨ چھوڑینداں، میری مجبوری ہے۔ کدی تاں گھروں ٹردیاں سوچیا کر۔ اڄ اتھے پیا وینداں جتھے بے کفن جنازے ہوسن۔ اتھے پیا وینداں جتھے جلے ہوئے خیمے ہوسن، ہک ٻئی دی کنڈ پچھوں لکدیاں ودیاں ہوسن، جنہاں نوں چھڑاوݨ والا کوئی نہیں۔ کربلا دا وی دا ݙینہہ، غربت دی انتہا اس ویلے ہوئی ہے۔ دوپہراں توں ݙینہہ ڈھلدا پیا ہئی۔ حسین گھوڑے تے سوار ہئی تے آسمان در ویکھ کے آہدا ہئی، اللہ گواہ راہویں، میں کلھیاں چھوڑی وینداں۔ او انہاں دا نگران کوئی نہیں، انہاں دا محافظ کوئی نہیں۔ اللہ میریاں دھیاں دے برقعے دی پارت ہووی۔ عبداللہ کوفی آہدا، میں فوج آخر تے ٹٻے تے چڑھ کے ویکھݨ لڳ ڳیا۔ اس 9 میلاں دے ایریے اچ ایݙا وݙا حملہ کیتا۔ ہر حملے توں بعد آہدا ہئی، کتھے لک ڳیا میری ماں دا قاتل؟ سامݨے آ، میرے پیو نوں نماز اچ مارݨ آلا، آ میرے حسن دے جنازے تے خوشیاں مناوݨ آلا۔ شاباش۔ بھئی، او کجھ پڑھدے۔ ہاں، دا جنگ پیا کریندا۔ ایݙے وݙے حملے کیتس، ایݙے اچے حملے کیتس، تکبیر دی آواز آسمانی مخلوق سݨی ہے۔ مؤرخ آہدا، چوتھے حملے تے بھیݨ خیمے چوں ٻاہر آ ڳئی ہے، آہدی ہے، بھاویں زخمی ہئی، لڑدا تاں ودا ہے۔ نال آلے خیمے چوں آواز آئی ہے، مالک جو ہئی لڑدا ودا ہے۔ ہک حملہ میرے غازی نوں کرݨ ݙیوے ہا۔ او میرا ہتھ ملیندا زین توں لہہ ڳئے۔ نہیں رووݨ آندا۔ آہدا اتنا کمزور ہو ڳیا ہئی۔ عبداللہ آہدا، میں گھوڑا پچھوں لایا ہے۔ او جیندے منہ کریندا ہے، فوج نس ویندی ہے۔ آہدا، میں نیڑے ہو کے آکھیا، لوکو ہٹ ونڄو، اس ضعیف نوں میں مریساں۔ میری آواز سݨدا ڳیا، تلوار نعام وچ ݙتی ہے، اس گھوڑے دیوں لگاماں پکڑ کے روکݨ لڳ ڳیا۔ آہدا، جلے میں نیڑے ہویا، آہدا، حملہ نہ کریں۔ ہتھ چوں انگوٹھی لہا کے آہدا، ہتھ ودھا، تینوں انگوٹھی ݙیواں۔ عبداللہ آہدا، کوݨ ہے؟ آہدا، دھی نوں ݙیکھ کے آکھیں، بتول دا پتر پیا آہدا ای، اے میری طرفوں تحفہ ای۔ او تینوں انگوٹھی نصیب ہووے، میری ݙاج لٹا کے شام ٹر ونڄݨا ہے۔ او میں بتول دا غریب پتر ہاں، میری فوج مری ڳئی ہے۔